السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ما انفقتم من شیء فهو یخلفہ۔ منی محترمیں سامعین، اللہ رب العزت قرآن مجید توکا ارشاد فرمائینگیں کہ شما ہر چیزے اللہ تبارک و تعالی خاطری دے، اللہ ضرور آئیے اجرا، آئیے بدلہ، آئیے مزہ شمارا عطا فرمائینیتیں۔ مروچی مئے ملک توکا بیشتر علاقیانا اے اللہ طرفا یک آزمائشے اتکا، ہور سلسلہ، جمبرانی سلسلہ و ہمے پیما کور و ہارانی جو ہستیں توپان مچارینگ کہ ہر جاہ اے سیلاب اتکا، دراہیں مردم آہاں چہ متاثر بیتگاں۔ مئے گو شمئے باید چی؟ ما و شما بایدیں اے رنگیں موقعاں آہانی کمک کنوک ببیں۔ اے مچاریں کہ تعاون کنوک کئیں، بلکیں مئے وس و گنجائشا ہرچی بی، ہرچی کہ تعاون کنگیں آہانی گوما ما و شما وتی حصہ ءَ بہ ملائینتیں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم حدیثیں، من فرج من مسلم کربۃ فرج اللہ کربۃ من کرب یوم القیامہ۔ ہر یک شخصے اگر یک شخصی پریشانی ءَ را دور بکنتیں، اللہ تبارک و تعالی قیامت پریشانی آہی واسطہ دور کنتیں۔ و ہمے پیما یک حدیثی توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنیتیں، انفق یا ابن آدم ینفق علیک، اے ابن آدم تو مخلوق سرا خرچ بکن، اللہ تبارک و تعالی وتی رحمتاں، اللہ رب العزت وتی نعمتاں شمئے سرا خرچ کنتیں۔ منی محترمیں سامعین، مروچی ضرورت ہمشیں کہ ما وتی دعائیں توکا اور ساتھ ساتھ ما وتی کمک و تعاون ذریعہ اے سیلاب زدگان ہمینچو کہ ہستاں، وتی گنجائش مطابق ہر یکی ہر رنگیں یعنی کمک و تعاون کنگی، ما و شما آہانی دست و بازو ببنیں۔ اے مچاریں کہ کئے آئی یک امدادی کیمپ جتا، ہر یکی ءَ سیلاب زدگانی واسطہ کہ امدادی کیمپ جتا، ما آہانی گوما وتی یعنی کہ کمک ءَ شامل بکنیں، زبانی ہم آہانی ہمدردی اظہار بکنیں، دعایانی ذریعہ ہم، اور ساتھ ساتھ مئے کوشش ببیتیں کہ ہمینچو گنجائش بھی مارا اللہ رسول صلی اللہ علیہ وسلم وقت کہ غزوہ تبوک موقع اعلان کو پہ لشکر واسطہ، تو یک صحابی ءَ پوریں روچ ءَ مزدوری کو اور مزدوری ءَ چہ آئی ءَ صرف چیزے چنکے نا گپت، ہمے رسول اکرم صلی اللہ علیہ وسلم خدمت ءَ حاضر کتاں کہ منی وس و گنجائش ہمے چنکے نا ہستا۔ تو اللہ رب العزت ءَ بھی قرآن مجید توکا آہی تعریف کو اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم بھی آہی اے رنگیں اخلاص توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم خوشی اظہار کو۔ منی محترمیں سامعین، اے وقت ما گو شما گندگائیں چنچو کسانیں طفلاں کہ کور ہار ءَ گون انتیں۔ چنچو لوگ ہنچیں ہستیں کہ یک یک لوگے توکا پنچ پنچ لاش درآئیگیں۔ ما گندگائیں کہ گلانی توکا، کور ہار توکا ہنچیں مردمانی لاشاں کہ آہانی سر صرف ڈن آیاں، آہانی پاد صرف ڈن آیاں، باقی جسم دراہیں حصہ آ ہما گل و کیچڑانی توکیں۔ باید اشیں کہ مئے دلانی توکا ہما درد چست بہ بیتیں کہ یک مسلمانی دوسری مسلمان واسطہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنیتیں کہ یک جسم و یک جانے، اخوت اس کو کہتے ہیں، چبھے کانٹا جو کابل میں تو ہندوستان کا ہر پیر و جواں بے تاب ہو جائے۔ منی محترمیں سامعین، قیامت روچ بھی حضرت ابو ہریرہ فرمائنیتیں، اللہ رب العزت ارشاد فرمائنی، اے منی بندہ، وقتی کہ من بیمار بیتگاں، تو منی بیمار پرسی عیادتا چیا نیتکگے؟ بندہ گوشی، اے اللہ، ترا چتو بیماری لاحق بی، من تئی عیادتا چتو کایاں؟ تو اللہ فرمانیتے، منی فلاں بندہ بیمار بیتا، اگر تو آہی عیادتا بیتکینے تو منا دیستگا۔ ہمے پیما اللہ رب العزت فرمانیتے، اے ابن آدم، من شدیگ بیتگاں۔ مروچی چنچو ہنچیں گونڈو طفل ہستاں کہ ما و شما سوشل میڈیا ءَ گندیں، یک نانی واسطہ آ پریشان آں۔ تو اگر مئے کمک و مئے تعاون ذریعہ ءَ اور مئے چزیں گپانی ذریعہ ءَ اگر آہانی اے دل وشی بہ بیتیں اور آہانی یک شپے شام و یک روچے سبارگ یا یک چیزے آہانی واسطہ پہ تمبوئے شکلا آہانی ساہگ بہ بیتیں، تو آہانی دل توکا کجام نیکیں دعا کئیتیں؟ اللہ فرمانیتے کہ من شدیگ بیتگاں، اے ابن آدم، تو منی، تئی کرا بیتا، تو منی شدے اور تو منی ورگے انتظام نہ کتا۔ من تنیگ بیتگاں، اے ابن آدم، تو منی یعنی کہ آپ نہ وارینتا۔ تو بندہ عرض کن، اے اللہ، ترا چون شد گپتیں، ترا چون تن گپتیں؟ منی فلاں بندہ بھی شدیگ بیتا، فلاں بندہ تنیگ بیتا، اگر تو آہی ورگ بوارینتیں، اگر تو آہی را آپ بنوشائینتیں، تو منا دیستگا۔ منی محترمیں سامعیناں، اے وقتا ما اے مچاریں کہ کئے آہانی گوما کمک و تعاون کنگیں، بلکیں ما چنچو کت کنیں، ہمے چیز کوشش بہ بی، مئے دستا چہ ہرچی بیتیں و ہرچی آہانی گوما کمک و تعاون کنگیں، ہرچ جاہ امدادی کیمپے لگتا، کجام بھی رنگی مردمے، بلا تفریق کہ کجام سیاسی پارٹی ءَ گوں تعلق داری، کجام یا آ دور شتا کہ ما حکومتاں بچاریں کہ وقتی کہ قحط سالی بیتا، وقت خلیفہ ءَ اشتا جب تک دگرانی لوگا ورگ نیستیں تو من بھی ورگ نہ وراں، آ وقت شتا۔ مروچی ما گوں شما یکی دومیگے ہمدرد بہ بیں، یکی دومیگے خیرخواہ بہ بیں اور یکی دومیگے بڑھ چڑھ کر مدد و تعاون و نصرت کنوک بہ بیں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم یک حدیثی توکا ارشاد فرمانیتے، ایما مؤمن اطعم مؤمنا علی جوع، ہر شخصے کہ یک مومنی ءَ پہ شدیگے وجہا چہ آئی ءَ ورگ بوارینیتیں، اطعمہ اللہ یوم القیامہ من ثمار الجنہ، اللہ تبارک و تعالی آئی ءِ اے بدلہ ءَ قیامت روچا آئی ءَ را جنت ءِ میوہ، جنت ءِ فروٹ اور جنت ءِ ورگ آئی ءَ را وارینیتیں۔ اور حدیث توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمانیتیں، اگر اللہ رب العزت فرمانی، یک شخصی دنیا ءِ توکا یکی ءَ را، یک بے پچی ءَ را آئی ءَ را پچ گورا بداتیں، آئی ءَ لباس گورا بداتیں۔ مروچی چچو ہنچیں سیلاب زدگان ہستاں کہ آہانی دراہیں ارد شتگاں، دریائے نظر بیتگاں، آہانی درستیں ساز و سامان شتگاں۔ مروچی اگر ما خورد و نوش سامان آہانی انتظام کنیں، ورگ ءِ واسطہ، آہانی واسطہ ورگ دیم دیں یا گد دیم دیں یا آہانی صاحبان واسطہ و آہانی چت واسطہ تمبوئے آہانی واسطہ دیم دیں یا کجام بھی نقدی زرے، کجام بھی شکل ءَ دوا داروئے دیم دیں، اے منی گوں تئی واسطہ آخرت ءِ ذخیرہ بنتیں۔ اللہ تبارک و تعالی ہمیشہ مارا شمارا یکی دومی کے دست و بازو بہ بنائینیتیں اور اللہ رب العزت آ کہ آزمائش شکاراں، ما دعا بکنیں اللہ تبارک و تعالی آہاں استقامت و صبر نصیب بکن اور جلد سے جلد اللہ رب العزت اے ملک توکا جو آزمائش ہستاں، ہورانی شکلا، ہارانی شکلا، کورانی شکلا، اللہ تبارک و تعالی دراہیں مومن و مسلمانانی جان، مال، عزت، آبرو حفاظتا بکن۔ اللہ اے آزمائش را ختم بکن۔ منی محترم سامعیناں، منی اے چیزے گپ بلکیں ہر یکی دلا لگتا، قیامت روچا ہمے گپ منی واسطہ نجات بننتیں۔ صرف ہمے نیتا من اے ویڈیو بنائینگایاں کہ ما ایشی شنگ بکنیں گیشا چہ گیش، بلکیں یکی دلا رحم کہتیں اور آ مئے براتانی واسطہ اور سیلاب زدگانی واسطہ چیزے کمک و تعاون کنتیں، اللہ تبارک و تعالی آئی ہم اجر دا۔ اور حدیث توکا کہتیں، ہر شخص دومی گرا نیکی دعوت دا، اللہ رب العزت آئی بھی اجر دا۔ اللہ رب العزت مئے گوں شمئے دراہیں ہرچ کتگیں اعمال نیکیں ہستیں، آہاں وتی بارگاہ قبول و منظور بفرمائینیتیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔